راڪس يا پٿر ڇا آهن؟ اسين پنهنجي چوگرد نظر ڦيرائينداسين ته بيشمار فطرت جا وسيلا نظر ايندا، جيڪي اسان جي لاء نهايت ئي اهم آهن، جيئن هوا، پاڻي، زمين، نباتات ۽ حيوانات کان علاوه ٻيا به ڪيترائي ذخيرا موجود آهن. انهن مڙني فطرتي رنگن مان جبل نهايت ئي اهميت رکندڙ آهن. هن ڊاڪيومينٽري ۾ اسين پٿرن يا جبلن بابت بنيادي ڄاڻ حاصل ڪريون ٿا. زمين جي سڀ کان مٿين تهه کي ڪرسٽ چيو ويندو آهي، جنهن تي جبل نمايان طور نظر ايندا آهن. پٿر تمام گهڻا وڏا به ٿي سگهن ٿا يا وري بلڪل ننڍڙيون پٿريون به جيڪي مختلف رنگن ۽ قسمن جون ٿينديون آهن. پٿرن يا جبلن جا بنيادي قسم اگنيس راڪس يا ٻرندڙ جبل، سيڊيمينٽري راڪس يا تهدار جبل، ميٽامورفڪ راڪس يا تبديل ٿيل جبل. اچو ته انهن ٽنهي قسمن جي وجود ۾ اچڻ واري عمل کي ترتيبوار سمجهڻ جي ڪوشش ڪريون ٿا. گرم ڳريل لائو زمين ڦاٽڻ سبب ٻاهر مٿاڇري تي نڪري ايندو آهي، جيڪو ٿڌو ٿيڻ بعد ڄمي سخت ٿي ويندو آهي، جنهن کي اسين ٻرندڙ جبل مان جڙيل جبل يعني Igneous Rocks چوندا آهيون. ٻرندڙ جبل ٻن قسمن جا ٿين ٿا. جيڪو لاوا بلڪل ٻاهر زمين جي مٿاڇري تائين نڪري ناهي سگهندو ۽ ڪرسٽ جي تهه جي ويجهو اچي ڄمي ويندو آهي، ان کي انٽروسو اگنيس راڪس يا گرينائيٽ چيو ويندو آهي. جڏهن ته لاوا مٿاڇري تي نڪري اچي ڄمي ويندو آهي ته ان کي ايڪسٽروسو اگنيس راڪس يا بسالٽ پڻ چيو ويندو آهي. ٻرندڙ جبلن ذريعي وجود ۾ ايندڙ جبل تمام گهڻا سخت، مضبوط ۽ وزن ۾ ڳورا هوندا آهن. زمين جي مٿاڇري جو لڳ ڀڳ 95% حصو ٻرندڙ جبلن ذريعي وجود ۾ آيل جبلن تي مشتمل آهي. سيڊيمينٽري راڪس يا تهدار جبل هيٺاهين يا سمنڊ جي تري وارين جاين تي گهڻي قدر ملن ٿا، ڇالاء ته گرميء پد ۾ ايندڙ مسلسل تبديلي يا طوفانن ۽ خطرناڪ زلزلن سبب جبل ٽٽندا آهن، جيڪي ننڍڙين ٽڪرين يا پٿرين ۾ تبديل ٿي ويندا آهن. جيڪي پٿريون وري پاڻيء ۽ طوفان ذريعي رڙهنديون اچي زمين جي هيٺاهينء وارن حصن يا سمنڊ جي ڪنارن وارن علائقن ۾ جمع ٿيڻ شروع ٿي وينديون آهن ۽ ائين هڪ ٻئي مٿان تهه جي مٿان تهه ٺاهينديون رهنديون آهن. انهن پٿرين سان گڏ انهن تهن ۾ جانورن ۽ ٻوٽن جا جسم به دفن ٿي ويندا آهن، جنهن سبب مٿان وارن تهن جو داٻ هيٺين تهن تي وڌندو ويندو آهي ۽ اهڙي ريت تهدار جبل يا سيڊيمينٽري راڪس وجود ۾ ايندا آهن. پر انهن پٿرن، جاندارن ۽ ٻوٽن وارن تهن کي جبل ۾ تبديل ٿيڻ لاء هزارين سال لڳندا آهن. هي جبل وزن ۾ هلڪا ۽ ڀرندڙ هوندا آهن. هي جبل عام طور تي چوني جي پٿر يا پٿر واري ڪوئلي طور استعمال ٿين ٿا. چوني جو پٿر جانورن جي ڀري ويل هڏين ۽ مري ويل سامونڊي سپن ۽ ٻين جانورن مان وجود ۾ ايندو آهي. اهڙي ريت پٿر وارو ڪوئلو نباتات ۽ جانورن جي ڀريل ۽ ڳريل باقيات مان وجود ۾ ايندو آهي. ميٽامورفڪ راڪس يا تبديل ٿيل جبل تڏهن وجود ۾ ايندا آهن، جڏهن ٻرندڙ جبلن ۽ تهدار جبلن تي شديد گرمي پد يا شديد داٻ پوندو آهي. ان عمل ۾ هزارين سالن جو وقت گهربل هوندو آهي. جيئن پٿر جي ڪوئلي وارو پٿر شديد داٻ ۽ گرمي پد سبب هيري يا گريفائيٽ ۾ تبديل ٿي ويندو آهي. پينسل وارو گورو انهيء گريفائيٽ مان ئي ٺهيل هوندو آهي. اهڙي ريت چوني جو پٿر وري سنگ مرمر يا ماربل ۾ تبديل ٿي ويندو آهي. تاج محل انهيء سنگ مرمر سان جڙيل آهي، جنهن لاء خصوصي طور اهو ماربل راجستان جي مڪرانا علائقي وارين کاڻين مان گهرايو ويو. انهيء سنگ مرمر جو استعمال اڄڪلهه تمام گهڻو ٿي رهيو آهي. راجستان ۾ جئپور جي ويجهو ڳاڙهي رنگ جو تهدار جبل موجود آهي، جنهن جو استعمال ڪندي شاهجهان دهليء جي لال قلعي جي اڏاوت ڪرائي هئي. جبل مسلسل تبديل ٿيندا رهندا آهن. لاوا ٿڌو ٿي ٻرندڙ جبلن مان وجود ۾ آيل پٿرن يعني اگنيس راڪ ۾ تبديل ٿي ويندو آهي. ٻرندڙ جبل وري موسمي تبديلي ۽ زلزلن سبب ڀري ذرڙن ۾ تبديل ٿيندا آهن. اهي ذرڙا وري هيٺاهين ۾ ڄمي تهدار جبل يعني Sedimentary Rocks ٺاهيندا آهن. ساڳي ريت تهدار جبل داٻ ۽ گرمي پد سبب تبديل ٿي جبلن يعني Metamorphic Rocks ۾ تبديل ٿي ويندا آهن ۽ آخر ۾ اهي تبديل ٿيل جبل وري زمين جي اندر موجود شديد گرمي پد سبب ٻيهر لاوا ۾ بدلجي زمين جي مٿاڇري تي لاوا جي صورت ۾ نڪري ايندا آهن. اهڙي ريت اهو چڪر مسلسل هلندو رهندو آهي. اميد آهي ته ارٿ سائنس يعني ڀو ڄاڻ سان دلچسپي رکندڙ شاگردن کي هن قسم جي سنڌيء ۾ ٺهيل ڊاڪيومينٽريز مان يقينن ڪجهه نه ڪجهه سکڻ جو موقعو ملندو هوندو. سنڌيء ۾ سائنسي ڄاڻ واري هن سلسلي کي عام ڪرڻ لاء هن وڊيو کي شيئر ڪري وڌ کان وڌ نوجوانن تائين پهچايو ۽ هن قسم جون مزيد وڊيو ڏسڻ لاء اوهان اسان جو channel Sahat T V subscribe ڪيو.